ayaad ugu dambeyn waxaa soo galay kaamki gudihiisa sa u jidiin meeshan waa jikada waaye kushiinka wax lagu karsanaya waaye saanay u taallaa kushiinka waa kana sa u jidiin waa meesha keliya cunada lagu karsado waa public dadka dhan ay ka wada dhexaysaa musqulihii waa kuwana sa u jidiin musqushi waa tana public waa ayadana qof shaqsi ah ma lahan tan kalena waa tana musqusha kaleento ayadana waa public dadka dhan ay kaaga dhexaysaa ma fahantay haddii inta aan ka baxno meeshaan qoror badanaa ku yaallo ajaanibaa jiifta sa u jidiin waa meel weyn waaye qof walbaa degan qof shaqsi ah ma laha meeshaan ma fahantay hadda waxa idin tusayaa qolka ay degan tahay asxaabta soomaalida ah ee ku dhaqan waddankan ama ku sugaya sharciga waa kana qolkooda saan u yaallaa sa u jidiinbo inta sarirea taallo waa hal single waaye qaybtaas kalena waxaa taalla sa u jidiin laba sariir waaye oo iskorsaar ah inta laba qofoodaa seexanayso hoosna laba qofoodaa seexanaya way kala jiisanayaan calashaan madaxiisana qof xag u jeedinaya qof kale madaxiis intu u jeedinaya sababto ah qolalkiiaa yar laba qofoodna hoosay seexanaysaa waa dad ahlu salaada maasha allah sa u jeedin salaada tukadaan saligooda u yaalo maasha allah ilaaha u fuday sharcigooda dhihi lahay intan sidoo kale assalaamu calaykum waraxmat ullahi tacala wabarakaatu youtubeka daawanaysaa sicid terbe welcome back to another video oo maalin kale qurux badan weli jarmalka ku suganahay sa ogtihiinbo maanta waxaa imaaday meel kaam ah team bofis adigkaa howshaan idii qabanaya team bofis le waxaana bofis ku jirinow videogeega ha daawanin geeska iska mar ma fahanta dadka bofiska ayaa ka wadaa intaasna iga kaftan waa daawo kartaa muhimadda waxay tahay maanta waxaa imaaday meel kaam ah waxaan rabaa inaa ida tusiyo dadka ku nool jarmalka ama dadka hore usoo maray ama dadka hadda kadib imaanayaba meesha ay soo maraan saldhiga waa kana saldhiga waxaa ka wadaa kaamka lasoo maro intuu ku yaallaa ma fahanta marka waxaa rabaa maanta inaa ida tusiyo kaamkaasu u yaallo noloshiisa qaabkiisa ya adiga hadda idaawanayo haddaa soomaaliya joogta ama africa joogta oo bofisku hayo jarmalka meesha aa seexan leedahay hadda ku geynaa sii daawo hadhow saad u dhihinbo wadne meeshaan ku soo qaldama xataa dhilqaa ku cunaayo ma fahanta wax walbaa ku cunaayo caadi waaye waxaa rabaa inaa ku tusiyo nolosha saxda ee ka jirta kaamka ma fahanta ina marya kaamkaa tageen haddartaan baawirka baarkin iska dhiganayaa waa arkiisiisu u yaallo haddii ay tahay marka ugu horeo jenaalka kusoo gaaro waxaa si xushmad leh kaaga codsanaa jenaalka waa jenaalkaaga martimatid soo dhawow like iyo share iyo subscribe iyo comment intaba ha ka baqaynin jenaalka dhac ku sii nacalaashadaan ku yaalla waa sicid seerbi waxa idala hadlaa ma fahanta baarkinka tawa marka baarkinkeena baarkinaa raadinaa hadda gaariga aa dhigo gaarigaa baarkin iska dhigaaga jenaalka maaragta like iyo share iyo subscribe la dhac marti kama tiid ma fahanta haddaad tow fidigooga aad fiirisatid aa like iyo share saari weyso haddaba haya celinaha wallahi bilahi tala aakhira adduun waan ku haystaa ma fahanta fidigo intaa ku raaxaysato haddaa iska dhaafto kuma cafinin midigaa gala miya ay midigaa gala meesha waa kaas buurahaas waa sa u jidiin ma fahanta oo ujidiin meeshaas baadiyaha ah waaye ya kaamka waa kanaa guryahan waa ma fahanta kaamka waa kanaa kaamka waa kanaa oday waa kuwaana kaamamka jarmalka ku yaallo meesha lasoo maro waa kuwaana saan waa bustayaasha jidadka saana u yaallaan gudaha galayna hadda sariirahaasi u yaallaana idin soo tusaa ma fahanta waa kuwaana konteynaradan waa meesha lasoo maraayo ma fahanta marka xariifow haddaa soomaaliya joogtid isku soo diyaari xaruntan xaruntan muhiim waaye saldhigan wuu ku anfacaa ma fahanta saldhigan waa saldhiga sharciga laga qaato lasoo wada maro waa lagu jabaa ma fahanta marka balaayo dhan aa ku jirto afghanistan bakistan soomaali wax aana ku jiran qashina qashin oo dhan ukraina ku jir waa kana gaarigan taargeys fiir ukrain waa marata ukraina ku jir xitaa ma fahanta marka hadda gudaha kaamkaa galaynaa kaamka gudihiisa markaa galno waxaa idin tusayaa nolosha ka jirta kaamka gudihiisa su u yaallo qaabka su u dhisan yahay joodaryaasha wuxoo dhan indhiina ku daawo doontiin ma fahanta idinkaga mahor dhacaayo jenaalka ka iloobin inaad like saarto subscribin aad saarto share iyo commentina nala wadaag waa muhiim muhiim waaye hay celini saaxiibo de subscribe saara waa jenaal hay celini saaxiibo waxaan leema rabaano hadda ada tusaaniga nolosha runta oo jarmalka loogula leeyahy qof walba inu ogaado rabaa because jarmalka qof walba wuxuu leeyahay wadanka afraad ee adduunka u dhaqaalaha badan waa wadanka labaad ama saddexaad ama afraad uu ku jiraa oo madhahoyaano ugu shaqada badan ma garad marka nolosha saxda waa jirtaan oo shaqo fiican uu leeyahay jarmalka laakiin nolol kasta waxay leedahay meel laga soo bilaabo sax waaye qofka marka nolosha noocaana u dulqaadi karin inuu jarmalka isku soo lugoy maaha maaha waxyaabaha loo stress runtaa marka tusoonaa maana qofka waxaa waayo waxyaabaha loo stress waxaa ka mid ah qofka wuxuu ku leeyahay yurubaantiga nolosha dadkii tobanka sano joogay ee ku noolaa inaa ku noolada rab miskeenayso miskeenlow kasoo bilaado waay baakadaana dhex jiifan ee braduurkan dukaanwaxaa kutan horta msa baakado la saaro baakado waa kuneter way jiraa lakin waa safitoon la isula dhejiy waa safitoon waa gudaha ugelaynaa gudaha gelana maan lasgo guys gudaha gelana nin ku daaasxaabta kamerada ma ku qabanayno okay warkaas waa fanaa nabada bom hadda saa ujeedeen waxaan raadinaynaa qolka ay degan tahay asxaabta soomaalida ee waddankan ku nool
قولك دقين عند قلنا مفنت قولك مركع قلنا وحركي سين سويا لان إيقابك يوحدن وأركي دنتين مفنت وهكذا بعكذا وحال سكورس ساري يا سو مالي بدنا كنول وماشى شرع كسوقه وأركي سين مفنتين مركع حوا إذا كم هرد عايو كذا قلنا كامن سويا لان أركي سين مفنت مركع عندي هنا شنطة كدا ودنتين مركع واكاس أصل سعد ونكسن جايس أصل سعنه إذا كم هرد عايو في فيديو مفنت عندي هنا كدا ودنتين شق قدام بين وحاسوق لي كام كي جذيه سا سأجدين ماشى وجكده واي كوشين كحلو كرسنا واي ساني أطلع كوشين كواكنا سأجدين وماشى كل يوم عنده الوكر صدا وببلك دتك أنا كوا ذا الحساب مسقليه وكوانا سأجدين مسقش واتنا يا ببلك واي ذنه قف شخص إهملهن تنكلنا واتنا مسقش كلانتو عندنا وببلك دتك أنا كعنا الحساب ما فهمت هدية أنت عقب حنا ماشى قرار بدنا كوي الله الجانب عجفت سأجدين وملوين واي قف البعد دجن قف شخص إهملها ماشى ما فهمت فان حد واحد توسع قولك الدقنت هاي أصحاب الصومال ذي إيه كنا كان ودن كان أما كسوة شرعية وكان قولك سان ويلا سأجودين به أنت صرنا تعلو وهل سينجل واي قيب تسكن حتى على سأجودين لا بسرير واي أو سكورسار إيه أنت اللي بوقف فوضى سيحنا سو خاصنا اللي بوقف فوضى سيحنا ويكل جسنا يعني علشان مدح سن قف حق وجودنا قف كل مدح سن توجودنا صابته قولك يعير اللي بوقف فوضى هوس سيحنا سا وأدد أهل الصلاة ما شاء الله سأجدين صلاة تكون صلوا جودة ويا الله ما شاء الله إله أوفض شرع جودة ده لهاي أنت نسيتك له سرك لا تعلو لا موقف وياك سيحتان مركا واقص عن الله شجر مرك الوش يا جاي نن وصدها سوا مفهمت وحنا أجدين درب ده يحمق وباكد فيريا وأجد وباكذ باكذ الله سميه وا مفهمت وباكذ الله سميه الله شجر مرك سان واي قفك كهمنا يو إن أبري ماذا جرملك إن داعي حدك أرق ووحك أنفع ما فهمت وكو أنا قاعد هذا حكوك رسلان أنت سيدوك الفرجيرك وياله الفرجيرك واكاس سأجدين إبر وحكو مجران يا حواي ووالوحي المسوق جلنين ما فهمت مركا واكاس أنا لش ساني أطلع يا قابك وقابك مركا جرملك لوجنوليها مركا هدي هدي عسكر على حسيسي إن لش جرملك جرملك وودنك أفراد دونك أول عقد بدن بابا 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 حتى عسكر على حسيسي حد الصيد ده وبري هيدين سعيدو ماشي هو أقصوق الضمي أنا أنت جرملك سوق أنا وحاسك ضيع يا أوكي لا أسكسيه أنت أجرملك سوق أنا وحاسك ضيع هنا إذا لش وداقو إن لش ضبط إيه كجرت جرملك صابته أه كام وصو ذا مرن أنا إذا الله كام وصو مرن مفهمتين وكان كام كل شيء نوعا نوعا يلا مو فهمت وكونا سرنا سانا لو سيحنا قلك انت انو لوقي قل وين حتى ما اهن بنانكاس ومال باديو قلك وكام كو يلا سأجدين بواكاسا ومال بادي إيه بالكون كان اذا كتسدونا بنانكنا او بحنو مو فهمتين مركا نولوش جار مركا كجرتو ونوعا واي هدي اديق مركا ديار اوتا انا نولوش عن اعلى قبسطو اما ايه سوحبا كان دبينين شو دواو نيكا شمالي دقا محالا يابا صدح قل افر قل اما شو قل انو سيحدو كورن قل كان كليها دي افر أفر لبا يلبا أفر إلى لبا لحق فوق هذا يقول كان كسيحنا يعني هذه كور يقول كان يريسك وشن تون متر واي شن تون سكوير متر واي وكسيري هولو تون متر واي تون سكوير متر واي كور يا كور مركز يقول كان يريسك هذا لحق فوق كسيحنا يعني هذه مركز محاوبة عن تها إنا سميست سو أنك عضو كاسو بحاء إنا كل قاعد يدي إنا ديدت سو أنا وحاجة على إنا إذا لو ذا إنه لش لبت إكتر تقربها سو ما لذا قاسات يوتيوبر ذا سو ما لذا إيه مركز قربها يمدان ريالة لبت إيه مش يعني لكن كني وريالتي لبت إيه كجر جرملك والله لو نارنا يا كام وحاك نحجر أو بكذا إيه مفهمتين سحتة ممنوع هو هذا سيد إنه لش لكن وحنا واسوقل أنا سو ما لي أنا مفهمت قاسات أنا سيربيو مال أملح والله ملح دي أنا أشكي وعلان قارية شتالك بحشة سيربيو ونقنا مفهمت أنا إلى قحطيمي وودك قحطيكم إيه مفهمت مرك واكاس هدو حد توسع كام كمش أكيالو بادية إيه نكنا أكيالي يا قادنا إنك تحاول دير عذك تلك واسكدينا إن شاء الله أنا وحبا عن الأركن وكان ماشي باديها ومشي كيال كامكا سأجدين يا ماشي هذا تعنى عادوا وكان كامكا سانو يلا ومشي دورك إيه وباديها بيراكو يالو صعبت ضدك حمي هذا اللي جسوا فيجي واحد كلام أهان إني اسم بروبلم يدوات ميال إيش كل حق يسنين أو جد عين تلاقي أنا ضدك ما فهمتين مرك واحد كسا ماشي سوكي على كامك قف كحتى ربع إنه ميال هذا عادوا كوير عذك تهين وبس هلا صعبت ماشي حل بس أكلية كبحو حل كبس إنه ما أنا أفرس عصدة ساعة كدب وحل مرسون قرعة مرك قف كرب إنه بحو وماشي سأذو وعذك تهين سوق بحه صعبت بس حل كمر ما أنا عيو ماشي بحو كونه وقال مستكون قفتك بدنا كونه ميال كون قفتك بدنا كونه شاني بس كون قفت بوضع قاعدة نفترك عقوق سامو كامك يا
نولش كجرت واتنا مركا حجعلها إنان يدربو ذاك مرة بعد نولش سعدي عادي عن نولش أنا كاشي سودو ما أكون عصنت أنا جشيد ويلكم تجرب مني أنا جرب مقابل سوينا مفيد حتى نولش أوجك سكرت ده معك بحك دلقاكم من هذا القو ساس أسكو حوجة والله وبلا الله صارت مسخولي والقول استمع على براد مفيد ضبط يحنيها دلقاك عصوب حد دلقاء وأسجدودي وأسلسي ساس على ذا مش أبرا مفيد حتى ديارت إيش ركض بناك الأجورة سومالي عمل فيها ركضت درك بناك الأجورنا وكا صعبت كان إن الوشة يا سانوا أنا كام وصومر لكن كان وايد مية فيري وراء بعد كذا عاد البراء وجدين دي وبعد كذا عاد دتك وحبك ما قل النية وما فهمت مارك أديك إن شاء الله وحرجنا مقالك هنا قريه عسى دنتيت دتك أصحاب هذه هنا لو ذا دنتيت صعبت وريالة تقدبت إيه كجرا جرب قاسة جرب مك فرانسيس كسيدو كلوي كجران لكن وعطيك دونا وإدلس وذا حد إن عسى أصي بحنا سأجي الدين أسكي قلت لك أنا عادرت ماشة صابت وقت بدل ماشة لما جوي كروا مال ممنوع كلية دتك قحطية الله قلي إني سجلان أنا ما دابا أنا قحطية هن بحك استاك لو كل مكرنا give me five براو صابت عادت قحطية كلية الله قلي ماشة قفك الله ما أقوله إنه سجل ما فهمت لكن وحوي نورش الصح ذا إيه كجر تجر ملك سانوا قفك ديار وإيه عيال عيالك وحير استرازها ولا عيارة ما فهمت ها عيالك من الله عيار واي منال دعم له يقول براو براو give me five براو بقول أنا يشغلكم اللي هو هو بس ماشي حميقة أكلها هاي واكل ما أدري فهمت لكن قارئ قال لي واسيد قاجين أنا صوتها ماشي لما جوي كرم ممنوع واي قف أنا قحطي الحين ماشي مجوي كرم فهمت صوتها أنا قحطي من هنا فهمت تدك كلية قحطيها لو قلها أنا ماشي جوجان إن شاء الله وحرجنا إن الفيديو أكون حسيتين تيم سعتر بحد الله يا one love مهنتين ولا one love وحن وح أسمينا مذحين الله وعي وح الله لو حب هنتين أنت جرملك جوا وأسوي دين كرتين يا كم قاعدين تجي نلاش شقذ وعدي صار شقي محاكل أبو هنتين يسوي دي وعدي صار سمينا مقرتين هذه أنا ما سنتين هذا أرقى جينا دنكاس هي يا حافظ أنا أكون قلنا ما دام فيلم كين أو نقطة ماذي ونهر قلي الحمد لله إعلام هذا سكله سأجد ماشاء قحطي بدن داون عدان إيه وحوله شين أفغانستان سيري عرب واي إليها أيضا ماشاء هأوقف ذي الهاي صابتا نلاش ماشاء مفظ هذه ودي بدن تهاي يا إليها أوفظ إليها أوفظ الله إن شاء الله أيضا مركا واقصة يا صابتا نلاش نل فضود معهن نلاش عن ونل أدو أذك ورا بيرها دتك وكش قيام ومقل سمح بيرها وحاول استروبري وحاس ومانو مركي سوغان قفكي حتى شقره وبيرانو كشقيا سام مقلي ستروبري اكويالي وحاس وقرا بشي كونكيس يورو اسكسي قادنا انتو كام كجرو واشقو ما قلت لكن كام كان نيك اوغك سكرو حنون واي نيك اوغك سكرو وكبحي كرو حسو هذا لنا انا ويلكم مفهمت سالتا ماشا جرمال الله نيكي ديارو ايه ونرشا سلقب سكرا ام كبحي كرو وإيمان كرا كي اكو اذك تاني دي كله انو يما ده مهم احن لكن وحاوا انا ايدي سو قد بينا ورشا صح ذا كجرتو وان اركتين وحد الله يا هاي كل حد مدي واكب احمس بده طمع الله فاس اوض له وانو اوض له رباس مركا وحد الله يا هاي سلام تسلامك مدي وخالصنا ايدي كسلامة يا سلام عليكم ورحمة الله تعالى وبركاته معنا انت ايدي وعناتو شو مالوين هنو لا تايدي وذ الله يا هاي مال اوض مشهد دنيا دي كجوكتين سو مال وحدة ملواء dulka gahay waxda malawa braad dulka gahay waxda kam kan oo baket ka galay wallahi billahi tala mukeef malahan oo raaxad malahan qabow waqti inuu waqti baraf ka jirsi inta ugu jiraan lag saaxibo walaal yar yar ah wax booj ah loo daara bismillah okay anyway waxa la salaam alaykum bye bye guys